وأعوذ بك رب أن يحضرون۔ و وتا میار کناں تئی اے منی پرورتگار چہ اے ہبرا کہ آ منی گورا بیاینت۔ حدیثانی تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم اے دعا لوٹت کہ اللهم إني أعوذ بك من الهرم وأعوذ بك من الهدم والغرق وأعوذ بك أن يتخبطني الشيطان عند الموت۔ سنن ابی داود، کتاب الوتر، باب فی الاستعاذہ۔ کہ اے اللہ، من تئی باہوٹ باں چہ سکیں پیریا و تئی باہوٹاں چہ چیزے چیرا چیر ترگا و چہ آپ ءِ تہا بڈ گرگا و تئی باہوٹ باں چہ اشیا کہ شیطان منا گنوک بکنت مرگ ءِ وہدا۔ و ہمے پیما شپاں ترس ءِ وہدا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ اے دعا لوٹتگ کہ بسم الله أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه ومن شر عباده ومن همزات الشياطين وأن يحضرون۔ گوں اللہ پاک ءِ ناما من پناہ لوٹاں، گوں اللہ ءِ توامیں صفتاں و کلمہاں چہ آئی ءِ غصہ ءَ و چہ آئی ءِ سزایا و چہ آئی ءِ ناشریں بندیاں و چہ شیطان ءِ وسواساں و اے کہ شیطان منی گورا بیاینت۔ ابو داود، کتاب الطب، باب كيف الرقى، ترمذی، ابواب الدعاء۔